من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنما تقدر إن بعد الأفعال الخمسة التي هي الأمر نحو تعلم تنج، والنهي نحو لا تكذب يكن خيرا لك. والاستفهام نحو هل تزورنا نكرمك، والتمني نحو ليتك عندي أخدمك، والعرض نحو ألا تنزل بنا تصب خيرا. وبعد النفي في بعض المواضع نحو لا تفعل شرا يكن خيرا لك. وذلك إذا قصد أن الأول سبب للثاني كما رأيت في الأمثلة. فإن معنى قولنا تعلم تنج هو إن تتعلم تنج، وكذا البواقي. فلذلك امتنع قولك لا تكفر تدخل النار لامتناع السببية، إذ لا يصح أن يقال إن لا تكفر تدخل النار. والثالث الأمر، وهو صيغة يطلب بها الفعل من الفاعل المخاطب بأن تحذف من المضارع حرف المضارعة ثم تنظر، فإن كان ما بعد حرف المضارعة ساكنا زدت همزة الوصل مضمومة إن انضم ثالثه نحو انصر. ومكسورة إن انفتح أو انكسر كاعلم واضرب واستخرج. وإن كان متحركا فلا حاجة إلى الهمزة نحو عد وحاسب. والأمر من باب الأفعال من القسم الثاني، وهي مبني على علامة الجزم كاضرب واغز وارم واسع واضربا واضربوا واضرب. فصل. فعل ما لم يسم فاعله وفعل حذف فاعله وأقيم المفعول مقامه ويختص في المتعدي. وعلامته في الماضي أن يكون أوله مضموما فقط، وما قبل آخره مكسورا في الأبواب التي ليست في أوائلها همزة وصل ولا تاء زائدة، نحو ضرب ودحرج وأكرم. وأن يكون أوله وثانيه مضموما، وما قبل آخره كذلك فيما في أوله تاء زائدة. نحو تفضل وتضورب، يكون أوله وثالثه مضموما، وما قبل آخره كذلك فيما في أوله همزة وصل، نحو استخرج واقتدر، والهمزة تتبع المضموم إن لم تدرج. وفي المضارع أن يكون حرف المضارعة مضموما وما قبل آخره مفتوحا، نحو يضرب ويستخرج، إلا في باب المفاعلة والإفعال والتفعيل والفعللة وملحقاتها الثمانية، فإن العلامة فيها فتح ما قبل الآخر، نحو يحاسب ويدحرج. وفي الأجوف ماضيه قيل وبيع، وبالإشمام قيل وبيع، وبالواو قول وبوع. وكذلك باب اختير وأنقيد دون استخير وأقيم لفقد فعل فيهما. وفي مضارعه تقلب العين ألفا، نحو يقاض ويباع، كما عرفت في التصريف مستقصى. ۋە گەپ شۇدۇر شۇ مەستۇر تەقدىر قىلىنىدۇ ئىننى بەش پېئىللار كېيىنكى ئول بەش پېئىللار ئەمىردۇر. تەئەللەم تەنجۇ دېگەنگە ئوخشاش. ۋە نەھىدۇر. لا تەكزىب يەكۇن خەيرەن لەكە دېگەنگە ئوخشىغان. ۋە ئىستىپھامدۇر. ھەل تەزۇرۇنا نۇكرىمكە دېگەنگە ئوخشىغان. ۋە تەمەننىدۇر. لەيتە ئىندى ئەخدىمكە دېگەنگە ئوخشىغان. ۋە ئەرەزدۇر. ئەلا تەنزىلۇ بىنا تۇسىب خەيرەن دېگەنگە ئوخشىغان. ۋە نەپىدىن كېيىندۇر بەزى ئورۇنلاردا. لا تەپئەل شەررەن يەكۇن خەيرەن لەكە دېگەنگە ئوخشىغان. ۋە مۇشۇ ئىش قاچانكى مەقسەت قىلىنسا، شۇنىڭكى جەزمەن ئەۋۋالقىسى سەۋەبتۇر ئىككىنچىسى ئۈچۈن. قانداقكى كۆرۈنسە مىساللاردا. پەس جەزمەن بىزنىڭ سۆزىمىزنىڭكى تەئەللەم تەنجۇ دېگەننىڭ مەنىسى، ئۇل مەنىسى ئىن تەتەئەللەم تەنجۇدۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر قالغانلىرى. پەس شۇ جەھىتىدىن مۇمتەنىئ بولدى سېنىڭكى لا تەكپۇر تەدخۇلىل نارە دېگەن سۆزۈڭ. سەۋەبىيەت مۇمتەنىئ بولغانلىق جەھىتىدىن. چۈنكى دۇرۇس بولمايدۇ شۇكى دېيىلگەن ئىللا تەكپۇر تەدخۇلىل نارە دېيىش دۇرۇس ئەمەس. ئۈچىنچىسى ئەمىردۇر. ئۇ ئەمىر بىر سىيغىدۇركى، تەلەپ قىلىنىدۇ شۇ سىيغىنى پېئىلنى پائىل مۇخاتەبتىن. شۇنىڭ بىلەنكى چۈشۈرىسەن مۇزارىدىن ھەرپ مۇزارىئەتنى، ئاندىن كېيىن قارايسەن. پەس ئەگەر بولسا ئانداق بىر ھەرپكى مۇزارىئەتتىن، مۇزارىئەت ھەرپىدىن كېيىن ئىدى. ساكىن بولسا زىيادە قىلىسەن ھەمزە ۋەسلىنى پەش ئوقۇلغان ھالەتتە، ئەگەر پەش بولسا شۇ مۇزارىنىڭ ئۈچىنچى ھەرپى. ئۇنسۇر دېگەن. يەنى مەكسۇر بولغان ھالەتتە زىيادە قىلىسەن، ئەگەر زىبەر بولسا يا زىر بولسا، ئىئلەم، ئىزرىب ۋەستەخرىج دېگەن ئوخشىغان. ۋە ئەگەر بولسا شۇ ھەرپ مۇزارىئەتنىڭ يېنى مۇتەھەررىك بولسا، پەس يوق ھاجەت، ھەمزىگە ھاجەت يوق. ئىد، ھاسىب دېگەن ئوخشىغان. ئەمىر پېئىللارنىڭكى بابىدىن ئىككىنچى قىسىمدىندۇر. ئۇل ئەمىر مەبنىيدۇر جەزمنىڭكى ئالامىتىگە. ئىزرىب، ۋەغزۇ، ۋەرمى، ۋەسئە، ۋەزرىبا، ۋەزرىبۇ، ۋەزرىبى ئوخشىغان دەيدۇ. بۇ بىر پەسىلدۇر. پېئلى مالەم يۇسەممە پائىل، ئۇل پېئىل بىر پېئىلدۇركى، چۈشۈرۈلدى ئۇنىڭكى پائىلىنى ۋە تۇرغۇزۇلدى مەپئۇلنى ئۇل پائىلنىڭ ئورنىدا. ۋە خاس بولىدۇ بۇ پېئىل مالەم يۇسەممە پائىل مۇتەئەددى پېئىلغا. ۋە ئۇل پېئىل مالەم يۇسەممە پائىلنىڭكى ئالامىتى مازىدا شۇكى بولغاي، شۇ پېئىلنىڭكى بېشى پەش ئوقۇلغۇچى بولغاي پەقەت. ۋە ئانداق بىر نەرسىكى، شۇ پېئىلنىڭكى ئاخىرىنىڭكى ئالدىدىكى نەرسە زىر بولغاي، بابلاردىكى يوق، شۇ بابلارنىڭكى ئەۋۋىلىدە ھەمزە ۋەسىل ۋە يەنە ئوشۇقتا. دۇرىبە، دۇھرىجە ۋە ئۇكرىمە دېگەن ئوخشىغان. ۋە يەنە شۇكى بولغاي، شۇ پېئىلنىڭكى بىرىنچىسى ۋە ئىككىنچىسى پەش ئوقۇلغۇچى بولغاي. ۋە ئانداق بىر نەرسىگە شۇ پېئىلنىڭكى ئاخىرىنىڭكى ئالدى ئىدى، شۇنىڭغا ئوخشاش. ئانداق بىر پېئىلدىكى ئۇ پېئىلنىڭ ئەۋۋىلىدە باردۇر ئوشۇق تا بار. تۇبۇددىلە ۋە تۇدۇرىبە دېگەن ئوخشىغان. ۋە شۇكى بولغاي، شۇ پېئىلنىڭكى بىرىنچىسى ۋە ئۈچىنچىسى پەش ئوقۇلغۇچى بولغاي. ۋە ئانداق بىر نەرسىكى شۇ پېئىلنىڭكى ئاخىرىنىڭكى ئالدىدا شۇنىڭغا ئوخشاش بولغاي. ئانداق بىر پېئىلدىكى شۇ پېئىلنىڭكى ئەۋۋىلى ھەمزە ۋەسىلدۇر. ئۇستۇخرىجە ۋە ئۇقتۇدىرە دېگەن ئوخشىغان. ۋە ھەمزە ئەگىشىدۇ، ئۇ ھەمزە پەش ئوقۇلغان ھەرپكە. ئەگەر كىرگۈزۈلمىسە ئۇ ھەمزىنى. مۇزارىدا شۇكى بولغاي، ھەرپ مۇزارىئەت پەش ئوقۇلغۇچى بولغاي. ۋە ئانداق بىر نەرسىكى شۇ مۇزارىنىڭ ئاخىرقى ھەرپىنىڭكى ئالدىدىكى نەرسە زىبەر ئوقۇلغۇچى بولغاي، يۇزرەبۇ ۋە يۇستەخرەجۇ دېگەن ئوخشىغان. لېكىن مۇپائەلەت، ئىپئال، تەپئىل، پەئلەلە دېگەن بابتا ۋە ئۇ پەئلەلەنىڭكى سەككىز مۇلھەق بابلىرىدا. چۈنكى ئالامەت بۇ بابلاردا بىر نەرسىنى زىبەر قىلىشتۇركى، ئاخىرىنىڭكى ئالدى ئىدى. يۇھاسەبۇ ۋە يۇدەھرەجۇ دېگەنگە ئوخشىغان. ۋە ئەجۋەب پېئىلدا، شۇ ئەجۋەب پېئىلنىڭ مازىسىدا قىلە ۋە بىئەدۇر. ۋە بۇرۇتۇش بىلەن قىۋلە ۋە بىئەدۇر. ۋە ۋاۋ بىلەن قۇلە ۋە بۇئەدۇر. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئۇختىرە ۋە ئۇنقىدەنىڭ بابى. ئەمەس، ئۇستۇخىرە ۋە ئۇقىمەنىڭ بابى ئۇنىڭغا ئوخشىمايدۇ. نېمىشقا؟ پۇئىلە يوق قىلغانلىق جەھىتىدىن شۇ ئۇنقىدە ۋە ئۇستۇخىرەدە. ۋە ئول مەپئۇل مالەم يۇسەم پائىلنىڭكى مازىسىدا يۆتكىلىدۇ ئاينى ئېلىپقا. يۇقالۇ ۋە يۇبائۇ دېگەنگە ئوخشىغان. قانداقكى تونۇدۇڭ سەن؟ سەرپ ئىلمىدا كامىل تونۇدۇڭ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا بىز جەزم ئوقۇلغان مۇزارى دەپ شۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. مانا جەزم ئوقۇلغان مۇزارى، بۇ پېئىلنىڭكى ئۈچىنچى، يەنى مۇزارىنىڭكى ئۈچىنچى خىلى بولغان. بىرسى مەرپۇ ئوقۇش، يەنە بىرسى مەنسۇب، يەنە بىرسى جەزم ئوقۇلۇش. ئانداق بولغاندىن كېيىن يۇقىرىدا ئەمدى پېئىل مۇزارىنى جەزم قىلىدىغان مۇشۇنداق بىر مۇنچە ئامىل بار دېگەنتۇق. شۇنىڭكى ئىچىدە بىر مۇنچە كەلىمە بار دېگەنتۇق. شۇنىڭكى ئىچىدە ئىن مۇقەددەرە، يەنى تەقدىر قىلىنغان بىر ئىن بار. ئىنمۇ پېئىل مۇزارىنى مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، جەزم قىلىدۇ دېگەنتۇق. ھازىر ئەمدى ما يەردە دەيدۇ ئەمدى ئىننى مانا بەش دانە بىر پېئىل بار. شۇ بەش دانە پېئىلدىن كېيىن ئىننى نېمە قىلىنىدۇ؟ تەقدىر قىلىنىدۇ. ئىن ئاشەدە بار دەيمىز. ئوچۇق ئاشكارا لەپزىدە ئاغزىمىز چىقمىسىمۇ، ئىن ئاشەدە بار دەپ، ئاشۇ بەش پېئىلدىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بەش دانە پېئىلنى بىز نېمە قىلىمىز؟ ئۇنى ساكىن قىلىپ، جەزم قىلىپچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. ئۇنىڭ بىرىنچىسى بىر. نېمە؟ ئۇنىڭ بىرىنچىسى نېمە؟ ئەمر. تەئەللەم تەنجۇ دېگەن ئوخشىغان. مانا، ئۆگەنسەن، ئۆگەنسەن، ئۆگەن، نىجات تاپىسەن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى تەنجۇ دېگەن پېئىل مۇزارى جەزم ئوقۇدۇق. چۈنكى نېمىشقا دېگەندە، مانا بۇ بەش دانە پېئىل بولغانتى، مۇشۇ تەئەللەمدىن كېيىن ئەمر بار. ئەمردىن كېيىن بىر نېمىنى تەقدىر قىلىمىز ئەشەدە؟ بىر مەجزۇم، يەنى ئەشەدە ئىن بار دەپ تەقدىر قىلىمىز. مەسىلەن، تەئەللەم، ئىن تەتەئەللەم تەنجۇ دېگەن گەپ. ئۆگەن، ئەگەر ئۆگىنىپ قالساڭ سەن، نېمە قىلىسەن؟ قۇتۇلىسەن، نىجاتلىققا ئېرىشىسەن دېگەن گەپ. ئاشۇ ئادەمدە ئىن تەتەئەللەم دېگەن پېئىلنىڭكى ئۆزى ئوچۇق ئاشكارا دېيىلمىسىمۇ، لېكىن ئايەتتە تەقدىرەن بار دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن ئىن تەتەئەللەم دېگەن ئاشۇ پېئىل چۈشۈپ كەتكەن ئۇ شەرت بولىدۇ. تەنجۇ ئۇنىڭ جازاسى بولۇپ، شۇڭا بۇ نېمە بولىدۇ؟ يەنى ساكىن بولدى يەنى. بۇ يا چۈشۈپ كەتتى، يەنى مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئىككىنچىسى نەھى، نەھىدۇر. نەھىدىن كېيىنمۇ يەنە ئىننى نېمە قىلىمىز ئۇ يەردە؟ تەقدىر قىلىمىز. شۇ مۇقەددەر بولغان ئىن ئاشۇ يەردىكى پېئىل مۇزارىنى جەزم قىلىدۇ دەيدۇ. لا تەكزىب يەكۇن خەيرەن لەكە. يالغان گەپ قىلمىغىن سەن، بولىدۇ بۇ يالغان گەپ قىلماسلىق سەن ئۈچۈن ياخشى بولىدۇ دەپتۇ. مۇشۇ يەردە يەكۇن دېگەن پېئىل مۇزارى بۇ جەزم ئوقۇلدى. چۈنكى بۇنىڭكى ئالدىدا لا تەكزىب دېگەن نەھىدىن كېيىن ئىن دېگەن ئاشۇ يەردە نېمە بار؟ مۇقەددەر ئىن بار. ئىللا تەكزىب دېگەن، مانا ئاشۇ يەكۇن خەيرەن لەكەنى نېمە قىلدى دەيمىز؟ جەزمچۇ قىلدى دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن نېمىدۇر؟ ئۈچىنچىسى ئىستىپھامدۇر. يەنى ئىستىپھام. ھەل تەزۇرۇنا نۇكرىمكە. بىزنى زىيارەت قىلامسەن؟ سېنى ئۇلۇغلايمىز دەپتۇ. مۇشۇ يەردە نۇكرىمكە دېگەن مۇزارىنى جەزم قىلدۇق. نۇكرىمكەنىڭكى ئالدىدا ھەل تەزۇرۇنا دېگەن بۇ ئىستىپھامدىن كېيىن ئىن تەزۇرنا دېگەن ئاشۇ يەردىكى ئىن نېمە يەردە؟ مۇقەددەر. شۇ مۇقەددەر بولغان ئىن نۇكرىمكەنى نېمە قىلدى؟ جەزم قىلدى دەيمىز دەيدۇ. مانا تۆتىنچىسى تەمەننىدۇر. لەيتەكە ئىندى ئۇخدىمكە، ئەخدىمكە دېگەن ئوخشىغان. كاشكى سەن مېنىڭ قېشىمدا بولساڭ، خىزمەت قىلتىم مەن ساڭا دەپتۇ. مۇشۇ يەردە ئەخدىمكە دېگەن پېئىل مۇزارى جەزم ئوقۇلدى. مانا لەيتە ئىندى دېگەن تەمەننى بولدى. تەمەننىدىن كېيىن، مۇشۇ يەردە تەمەننىدىن كېيىن ئىن دېگەن ئەشەد مۇقەددەر. بۇ يەردە نېمە بولدى؟ كاشكى مېنىڭ قېشىمدا بولساڭكىنە دېگەن ئىن كۇنتە ئىندى. ئەگەر مېنىڭ قېشىمدا بولساڭ، خىزمەت قىلىمەن سېنىڭغا دېگەن گەپ. ئاشۇ يەردە ئىن كۇنتە ئىندى دېگەن ئىن ئاشۇ يەردە نېمە؟ مەھزۇپ. شۇ مەھزۇپ بولغان ئىن ئۇخدىمكە دېگەن مۇزارىنى جەزم قىلىپ، ئۇخدىمكە دەپ ساكىنچە ئوقۇتتى دەيدۇ. بەشىنچىسى ئەرەزدۇر. ئەلا تەنزىلۇ بىنا تۇسىب خەيرەن دېگەن ئوخشىغان. چۈشمەمسەن بىزگە، يېتىسەن ياخشىلىققا دەپتۇ. مۇشۇ يەردە ئەلا تەنزىلۇ بىنا دېگەن ئەرەز. يەنى مۇتەكەللىم ئۆزىنىڭكى مەقسىتىنى مۇخاتەپكە توغرا قىلدى. توغرا قىلغاندىن كېيىن مۇشۇ يەردە تۇسىب دېگەن نېمە ئۇ؟ پېئىل مۇزارى، ئەسلى تۇسىبۇ. بۇ يەردە ساكىن ئوقۇدى، ساكىن ئوقۇلۇشى تۇسىب بىلەن ئاشۇ ئەلا تەزۇرۇنا دېگەن ئاشۇ ئەرەزدىن كېيىن ئىن نېمە بار؟ ئۇ يەردە مۇقەددەر بار. يەنى ئىن تەنزىل بىنا، ئەگەر بىزگە چۈشسەڭ، ياخشىلىققا يېتىسە، سېنى نېمە قىلىمىز؟ ياخشىلىققا يەتكۈزىمىز دېگەن گەپ. ئاشۇ يەردە ئىن تەنزىل بىنا دېگەن ئاشۇ يەردە مۇقەددەر بولدى. شۇ مۇقەددەر بولغان ئىن مانا تۇسىبنى جازا قىلىپ، ئۇنى نېمە قىلدى؟ ساكىنچە قىلدى دەيدۇ. ئەمدى شۇ بەش دانە پېئىلدىن كېيىن ئىننى نېمە قىلدۇق؟ ئۇنى تەقدىر قىلدۇق. شۇ مۇقەددەر بولغان ئىن پېئىل مۇزارىنى جەزم قىلىدىغان بولدى ئەمدى. يەنە تەقدىر قىلىندى دەيدۇ، ۋە بەئدە نەپى دېگەن گەپ. يەنى بەئدەل ئەفئالىل خەمسەتى دېگەن گەپ ئەتىپى. ۋە يەنە ئىننى تەقدىر قىلىنىدۇ نەپىدىن كېيىن. بەزى ئورۇنلاردا، ھەممە يەردە ئەمەس، بەزى ئورۇنلاردا نەپى كالام كەلگەندىن كېيىنمۇ ئاشۇ يەردە مۇزارى كېلىپ قالىدۇ، ئۇنى ساكىن ئوقۇيمىز. شۇ چاغدا نەپىدىن كېيىن ئايەردە ئىن مۇقەددەر بار، شۇ مۇقەددەر بولغان ئىن ئايەردىكى مۇزارىنى نېمە قىلدى دەيمىز، ئۇ يەردە ساكىن قىلدى دەيمىز دەيدۇ. لا تەپئەل شەررەن يەكۇن خەيرەن لەكە دېگەن ئوخشىغان. سەن يامان ئىشنى قىلما. بولىدۇ، بۇ قىلماسلىق سەن ئۈچۈن ياخشى بولىدۇ، دەپتۇ. مۇشۇ يەردە لا تەپئەل شەررەن دېگەن نېمە ئۇ؟ نەپى. لا تەپئەلۇ شەررەن. ياخشى ئىشنى قىلمايسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا ياخشى بولىدۇ، دەپتۇ. مانا لا تەپئەلۇ شەررەن دېگەن نەپى بولدى. نەپىدىن كېيىن، ئاندىن كېيىن ئىللا تەپئەل يەكۇن خەيرەن دېگەن، ئىللا تەپئەل شەررەن دېگەن ئەشەد مۇقەددەر. مۇقەددەر بولغاندىن كېيىن شۇ مۇقەددەر بولغان ئىللا تەپئەل شەررەن، يەنى يەكۇن دېگەن مۇزارىنى نېمە قىلدى دەيمىز؟ جەزم قىلدى دەيمىز. بۇ ھەممە يەردە ئەمەس. بەزى ئورۇنلاردا. قانداق دېسە، مانا بۇ ئىش، يەنى شۇ نەپىدىن كېيىن ئىننى تەقدىر قىلىمىز دېگەن ئىش، قاچانكى ئەۋۋالقىسى ئىككىنچىسىگە سەۋەب دېگەننى مەقسەت قىلسا شۇنداق بولىدۇ. مانا ئەۋۋالقىسىكى، مانا ياخشىلىق قىلما، مانا نېمە، يامان ئىشنى قىلما، سەن ئۈچۈن ياخشى بولىدۇ دېدۇق. بۇ يەردە ئىككىنچىسى قاۋۇ، ئەۋۋالقىسى قاۋۇ. يامان ئىشنى قىلما دېگەن گەپ. بۇ ئىككىنچىسىگە سەۋەب. ئىككىنچىسىگە سەۋەب بولسا. يەنى ياخشى بولۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ يامان ئىشنى قىلماسلىقچۇ سەۋەب. يامان ئىشنى قىلمىساق، ئاندىن كېيىن بىز نېمە بولىمىز؟ ياخشى ئادەم بولىمىز. ئەمما يامان ئىشنى قىلىپ قويۇپ، مەن ياخشى ئادەم بولمىدىم دېسەكچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ نەپىدىن كېيىن ئىننى نېمە قىلىمىز؟ يا دە تەقدىرچۇ قىلىمىز دەيدۇ. قانداقكى سەن يۇقىرىقى مىساللاردا كۆردۈڭ. چۈنكى بىزنىڭ تەئەللەم تەنجۇ دېگەن گەپنىڭ مەنىسى ئىن تەتەئەللەم تەنجۇدۇر. شۇنداقمۇ؟ ئىن تەتەئەللەم نېمىدۇر؟ تەنجۇدۇر. ئەگەر ئۆگىنىپ قالساڭ، نېمە قىلىسەن؟ نىجاتقىچۇ ئېرىشىسەن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئۆگەن، نىجاتلىققا ئېرىشىسەن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى نىجاتلىققا ئېرىشىشنىڭكى سەۋەبى نېمە ئۇ؟ ئۆگىنىش. ئۆگەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە نەرسىدىن قۇتۇلۇپ، ئاندىن كېيىن ئازادلىققا نېمە قىلىدىغان گەپ؟ ئېرىشىدىغان گەپ. ئۇ ئۆگەنمەي تۇرۇپچۇ بولمايدۇ. سەۋەب بولغاندىن كېيىن شۇڭا مۇشۇنداق ئورۇنلاردىچۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر قالغانلىرى. قالغانلىرى ھەممىسى مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. لا تەكزىب يەكۇن خەيرەن لەكە دېدۇق. مانا، يالغان گەپ قىلما، بۇ يالغان گەپ قىلماسلىق سەن ئۈچۈن ياخشى بولىدۇ دېدۇق. ئەمدى بىر ئادەمگە ياخشى بولۇشنىڭ بىرىنچى ئەخلاق تەرەپتىن نېمىسى قالغان؟ يالغان گەپ قىلماسلىق. قالغانلىرى ھەممىسى شۇ. شۇ جەھىتىدىن مۇمتەنى بولدى. مانا سېنىڭكى لا تەكفۇر تەدخۇلى نارە دېگەن گەپ. كاپىر بولما، دوزاخقا كىرىپ كېتىسەن دېگەن گەپتە، بۇ گەپنى دېيىش ئەرەبلەرنىڭكى ئوتتۇرىسىدا خاتا. بۇ كەلمەيدۇ دەيدۇ. نېمىشقا؟ سەبەبىيەت مۇمتەنى بولغانلىق جەھىتىدىن. بۇ يەردە ئەمدى سەن كاپىر بولما، سەن دوزاخقىچۇ كىرىپ كېتىسەن دېگەن يەردە، ئەگەر كاپىر بولمىساڭ، دوزاخقا كىرىسەن دېگەن گەپ، بۇ خاتا. ئۇ كاپىر بولمىساڭ، دوزاخقا كىرىسەن دېگەن گەپ نېمە ئۇ؟ كاپىر بولسا كىرىدۇ دوزاخقا. كاپىر بولمىسا نېمە كىرىدۇ؟ جەننەتكە. بۇ سەۋەبچۇ بولالمايدۇ دەيدۇ. چۈنكى دۇرۇس بولماس شۇكى دېگەن، ئەگەر كاپىر بولمىساڭ، دوزاخقا كىرىسەن دېگەن گەپ، بۇ دېيىش، بۇ يەردە تەقدىر قىلىش نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ نەھى، ئاشۇ ئورۇنلارنىڭ ھەممە يېرىدە مۇشۇنداق قىلىمىز دېمىدۇق. بەزى ئورۇنلاردىچۇ دېدۇق دەيدۇ ئەمدى. خوش، ئەمدى يۇقىرىدا پېئىل ئۈچ قىسىم بولدى. مازى، مۇزارى. بىز ئەمدى يۇقىرىدا مازى بىلەن مۇزارى نېمە قىلدۇق، ئۇنى تۈگەتتۇق. ئەمدى ئۈچىنچىسى بولغان ئەمرگە كەلدۇق. يەنى مازى نېمە بولدى ئۇ؟ مەبنى بولدى، مۇزارى مۇئرەب بولدى. مانا مۇزارى مۇئرەب بەرسەك ئۈچ خىل ئىئراب بەردۇق. رەپئى، نەسب، جەزم. يەنى يۇقىرىدا قانداق ۋاقىتتا رەپئى بولىدۇ، قانداق ۋاقىتتا نەسب بولىدۇ، قانداق ۋاقىتتا جەزم بولىدۇ. بۇنى نېمە قىلدۇق ئەمدى؟ تۈگەتتۇق. ھازىر ئەمدى ئۈچىنچىسى، پېئىلنىڭ ئۈچىنچىسى نېمە؟ ئەمر. ئەمر دېگەن بىر پېئىل بار، بۇ ئۈچ. مانا بۇ. بۇ ئەمر دېگەن نېمە؟ بۇ ئەمر دېگەن بىر سىيغە بولۇپ، تەلەپ قىلىنىدۇ بۇ سىيغە بىلەن قىلىقنى پائىلدىن، پائىل مۇخاتەبتىن. گەپ تىڭشاۋاتقان ئادەمدىن بىر قىلىقنى قىل دەپ مۇتەكەللىم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن تەلەپ قىلىدۇ. مانا مۇشۇ تەلەپ قىلىدىغان بىر سىيغە بار، بىر شەكىل. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەمر دەيمىز. شۇنداق قىلىشىمىز، قانداق قىلىمىز ئەمدى؟ سىيغە بولۇش قانداق ۋاقىتتا بولىدۇ دېسە، سىيغە بولۇش شۇنداق بىر ھالەتتە بولىدۇكى، چۈشۈرۈۋاتىسەن مۇزارىدىن ھەرپ مۇزارىئەتنى. مەسىلەن، يەزرىبۇدىن ھەرپ مۇزارىدا يانى نېمە قىلىۋاتىمىز؟ چۈشۈرۈۋاتىمىز. مەسىلەن، تەزرىبۇدىن تانى چۈشۈرۈۋاتىمىز. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن قارايمىز. ئەگەر بولسا، ھەرپ مۇزارىئەتنىڭكى ئارقىدىكى ھەرپ، مەسىلەن، تەزرىبۇدۇق، تانىڭكى كېيىنكى ھەرپ زاد. شۇنداقمۇ ئەمدى؟ ئەگەر ساكىن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز؟ ساكىن بولغاندىن كېيىن ھەمزە ۋەسلىنى ئەكېلىمىز. پەش ئوقۇلغان ھالەتتىكى ھەمزە ۋەسلىنى ئەكېلىمىز. ئەگەر شۇ مۇزارىنىڭكى ئۈچىنچى ھەرپى پەش بولسا، مەسىلەن، يەپئۇلۇ بابىدىن بولسا، مەسىلەن، يەنسۇرۇ دېسە، ئۇنسۇر. پەشتىكى ھەمزىنى ئەكېلىمىز. زىر ئوقۇلغان ھەمزىنى زىيادە قىلىمىز. ئەگەر زىبەر بولسا، مانا ئۈچىنچى ھەرپ ياكى زىر بولسا. ئاشۇ مۇزارىنىڭكى ئۈچىنچى ھەرپى زىر ياكى زىبەر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى زىر ئوقۇلغان ھەمزە ۋەسلىنى نېمە قىلىمىز؟ ئۇنى زىيادە قىلىمىز. ئىئلەم، ئىزرىب، ئىستەخرىج دېگەن ئوخشىغان. ئەگەر بولسا شۇ ھەرپ مۇزارىئەتنىڭكى يېنىدىكى ھەرپ مۇتەھەررىك بوپتۇ. ساكىن ئەمەس، تانى تاشلىۋاتتۇق. تاشلىۋاتقاندىن كېيىن ئۇ چاغدا قاراپ باقساق، ئۇ ھەرپ مۇزارىئەتنىڭ يېنىدىكى ھەرپ ھەرىكەتلىك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەمزىنى ئەكېلىشكە ھاجەت يوق. ئىت، ھاسىب دېگەن ئوخشىغان. مەسىلەن، ئىتنى تەئيىدىدىن ئالدۇق. تەئيىدىدىن ئالغاندىن كېيىن تا چۈشۈپ كەتتى. تانىڭ يېنىدىكى ھەرپ ئەين ھەرىكەتلىك بولدى. مانا بۇ يەردە ھەمزىنى ئەكېلىشكە ھاجەت يوق. ئىت دەپ دېسەك بولۇۋېرىدۇ. ھاسىب دېسەكمۇ شۇ. ئەمر، پېئىللاردىن بولغان ئەمر ئىككىنچى قىسىمدىندۇر. ئىككىنچى قىسىمدىندۇر. يا بولمايدۇ، ئەمر ئىپئال بابىدىن بولغان ئەمر ئىككىنچى قىسىمدىندۇر. دەيدۇ. ۋە ئەمدى ئىپئال بابىدىن بولغان ئەمر قايسىدىن بولسا ئىككىنچى قىسىم. ئىككىنچى قىسىم قاۋۇ؟ يەنى ھەرپ مۇزارەتنىڭكى يېنىدىكى ھەرپ نېمە بولدى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ساكىن بولدى. ساكىن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭ قاتارىدا قىلىمىز، ئۇنىڭكى قاتارىدا ئاندىن كېيىن بۇ ئىككىنچى قىسىم قاتارىدا قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ھەمزە نېمە قىلىمىز؟ ئەكېلىمىز دەيدۇ. مانا بۇ ئەمرمۇ يەنە جەزمنىڭ ئۈستىگە، جەزمنىڭ ئالامىتىگە نېمە ئۇ؟ مەبنى. بۇ ئەمر نېمە بولىدۇ؟ مازىغا ئوخشاش مەبنى بولىدۇ، ئۇ مۇئرەب بېرىلمەيدۇ، ئۇنىڭ ئىراب بېرىلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، ئىزرىب، ئۇغزۇ، ئىرمى، ئىسئە، ئىزرىبا، ئىزرىبۇ، ئىزرىبى دېگەن دېسەك، مانا ھەممىسى نېمە بولدى بۇ يەردە؟ ئەمر بولغان بولدى، بۇ مەبنى بولدى. بۇ يۇقىرىغا ھەر قانداق بىر ئامىل كەلسىمۇ نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. پېئلى مەلەم يۇسەممە پائىل. بىر نەرسىنىڭ پېئلىدۇركى، ئاتالمىدى ئۇ نەرسىنىڭ پائىلىنى. يەنى پېئلى مەجھۇل. شۇ پېئلى مەجھۇل دېگەن گەپ، يەنى پائىلنى نېمە قىلمىدۇق؟ دېمىدۇق دېگەن گەپ. دېمىدۇق دېگەن گەپ بولغاندىن كېيىن، مانا شۇ پېئلى مەجھۇل، مانا شۇ. شۇ توغرىدىكى نېمە ئۇ؟ پەسىل دەيدۇ. مانا بۇ پېئلى مەجھۇل بىر پېئىلدۇركى، چۈشۈرۈلدى ئۇنىڭ پائىلىنى. مەپئۇلنى پائىلنىڭ ئورنىغا نېمە قىلدۇق؟ توختاتتۇق. مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن دېسەك، دۇرىبە نېمە دېدۇق؟ ئەمرۇن دېدۇق. زەيدۇننى چۈشۈرۈۋەتتۇق، ئەمرۇننى زەيدۇن ئورنىغا ئەكەلدۇق. بۇ خاس بولىدۇ، بۇ پېئلى مەجھۇل مۇتەئەددى پېئىلغا. لازىم پېئىلنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ مەجھۇلچۇ قىلغىلى بولمايدۇ. ئەمدى پېئىل مەجھۇلنىڭكى ئالامىتى مازى پېئىلدا شۇكى بولغاي. شۇ مازى پېئىلنىڭ ئەۋۋىلى پەش ئوقۇلغۇچى بولغاي پەقەت. مەسىلەن، نۇسىرە. شۇنداقمۇ ئەمدى؟ نۇن بولىدۇ پەقەت شۇ. شۇ پېئىلنىڭ ئاخىرىدىكى ھەرپ. مەسىلەن، نۇسىرە دېسەك، رانىڭكى ئالدىدىكى سات نېمە بولىدۇ؟ زىر بولىدۇ. قايسى بابتا؟ تۆۋەنكى، يەنى ھەمزە ۋەسلە تا زائىد يوق بابلاردا. بېشىدا ھەمزە ۋەسلە يوق، ئوشۇق تا يوق پېئىللارنىڭكى ھەممىسىدە، مانا باشتىكى ھەرپنى پەش، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە قىلىمىز ئۇنى؟ زىر قىلىمىز. شۇنىڭ بىلەن نېمىگە ئايلىنىدۇ؟ پېئىل مەجھۇلغا ئايلىنىدۇ. مەسىلەن، زۇرىبە، دۇھرىجە، ئۇكرىمە دېدۇق مانا. ئەمدى ئۈنى شۇكى بولغاي. مازىنىڭكى ئالامىتى، مەجھۇل پېئىلنىڭكى مازىدا ئالامەت. شۇكى بولغاي، شۇ مازىنىڭ ئەۋۋالقى ئىككىنچى ھەرپى پەش بولغاي. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنىڭكى ئاخىرقى ھەرپى ئالدى. شۇنىڭغا ئوخشاش نېمە بولغاي؟ مانا زىر بولغاي. ئانداق بىر نېمەسىنىڭكى، ئانداق بىر پېئىلدىكى ئۇنىڭ ئەۋۋىلىدە تا زائىدى بار. ئوشۇق تا بار. مەسىلەن، تۇفۇددىلە ۋە تۇدۇرىبە دەپتۇ. تەپئەلە ئەمەسمۇ؟ تەزارەبە بولغاندىكىن، مانا تۇفۇددىلەنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئەۋۋالقىسى ئىككىنچىسى. تې پۇ. تې دۇ. پەش ئوقۇلىدۇ. ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئالدىدىكى ھەرپ. تۇدۇ رى دېگەن شۇنىڭغا ئوخشاش نېمە ئوقۇيمىز؟ زىر ئوقۇيمىز. شۇنداق مانا زىر ئوقۇدۇق. تۇدۇ رى بە. تۇفۇددىلە. بۇنىڭ بېشىدا نېمە بولدى ئەنە؟ تې. تې دېگەن ئوشۇق تا بولدى ئەنە. يەنە شۇكى بولغاي ئۈچىنچى خىل ھالىتى. شۇ مەجھۇل پېئىلنىڭكى بېشى، ئۈچىنچىسى پەش بولغاي. ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئالدىدىكى ھەرپ شۇنىڭغا ئوخشاش ھەم زىر بولغاي. قانداق پېئىلدا؟ ئانداق بىر پېئىلدىكى، شۇ پېئىلنىڭكى ئەۋۋىلىدە ھەمزە ۋەسلى بار. ئۇستۇخرىجە ۋە ئۇقتۇدىرە دېدۇق. ئەسلى ئىستەخرەجەمۇ ئەمدى؟ ئىستەخرەجە بولغاندىن كېيىن بۇنىڭكى ئەۋۋىلى ۋە ئۈچىنچىسى. مانا ئۇ، ئىككىنچىسى قاۋۇ، سې، ئۈچىنچىسى قاۋۇ، تې. مانا بىرىنچىسى بىلەن ئۈچىنچىسى پەش ئوقۇلىدۇ دەيدۇ. ئاخىرقى ھەرپنىڭ ئالدىدىكى، مانا جىمنىڭ ئالدىدىكى رە، مانا زىر ئوقۇلىدۇ، ئۇقتۇدەرە شۇنداق. بۇ قانداق پېئىلدا؟ ھەمزە ۋەسلى بولغان پېئىلدا. ئىپتەلە، ئىستەپئەلە دېگەندە. ۋە ھەمزە، مانا ئايەت ئۇس، ئۇق دېدۇق يا، بۇ ھەمزە ئەگىشىدۇ، پەش ھەرپكە ئەگەر كىرگۈزۈلمىسە، مانا ئاش ھەمزىنى. ھەمزىنى ھەمزە ۋەسلى قىلىپ، بېشىغا بىر يەرگە ئۇلىمىساق، ئايرىم ئوقۇساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ئاجاد ھەمزە ئاشۇ ئۈچىنچى ھەرپ بولغان مەزمۇمغا ئەگىشىپ ئۇستۇخ دەپچۇ دەيمىز دەيدۇ. ئەمما كىرگۈزۈۋاتساقچۇ، فاستخرج دەيدىغان گەپ. دەيدۇ. ئەمدى مۇزارىدا مەجھۇل پېئىل قانداق بولىدۇ؟ مۇزارىدا. مۇزارىدا مەجھۇل پېئىل شۇكى بولغاي، ھەرپ مۇزارىئەت پەش بولغاي. مەسىلەن، يۇنسارۇ. شۇنداق ئەمدى يۇ. يەنسۇرۇما. مانا ھەرپ مۇزارىئەت يۇمىتا، تۇ، يۇ، نۇ. مانا پەش بولغاي. ئۇنىڭكى ئالدىدىكى، ئۇنىڭ ئاخىرقى ھەرپى ئالدىدىكى ھەرپ. يۇنسارۇ دېسەك سات. مانا نېمە بولغاي ئۇ؟ زىبەر بولغاي. مانا يۇزرەبۇ، يۇستەخرەجۇ دېگەن. لېكىن بۇنداق قائىدە بولمايدۇ. مۇپائەلەت، يەنى پائەلە، ئەپئەلە، پەئەلە، پەئلەلە ۋە بۇنىڭكى سەككىز مۇلاھەقلىرى بار. مەسىلەن، پەئلەلە، دەھرەجە، يۇدەھرىجۇ، تەدەھرەجەت، ئىپئەلەلە، ئىپئالەلە دېگەن. مانا مۇشۇ پېئىللاردا ئىش ئۇنداق بولمايدۇ. چۈنكى ئالامەت بۇ بابلاردا ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە قىلىش، ئۇنى زىبەرچۇ قىلىش. شۇنداق زىبەر قىلىپ قويساقلا ئىش تۈگەيدۇ. ئۇنى ئاۋۋالقى ھەرپ پەش قىلىمىز ۋە ئۇنداق قىلىمىز دېمەيمىز دەيدۇ. مەسىلەن، يۇھاسەبۇ، يۇدەھرەجۇ. ئەسلى يۇھاسىبۇ ئەمەسمۇ ئەنە؟ يۇھاسىبۇنى ئاپىرىپ ھەرپ مۇزارى پەش قىلىمىز دېمەيمىز، پەش تۇرسا. قانداق قىلىمىز؟ بىرلا ئىش قىلىپ قويىمىز. ئاخىرقى ھەرپنىڭ ئالدىنى نېمە قىلىپ قويىمىز؟ ئۇنى زىبەرلىك قىلىپ قويىمىز، شۇ يۇھاسەبۇ بولىدۇ دەيدۇ. يۇدەھرەجۇ ئەنە. يۇقشەئەررۇ. شۇنداقمۇ؟ دېگەندەك. ئەمدى ئەجۋەب پېئىلدا پېئىل مەجھۇل، بۇنىڭكى مازىسىدا. قىلە بىئە دەيمىز. سىز قۇۋىلە ئېيتىمەسمۇ بۇيئە؟ بۇ نېمىدە ئۆتۈپ كەتتى، بۇ سەرپ قائىدىدە ئۆتۈپ كەتتى. بۇنداق دەيمىز. ئىككىنچى قائىدە بار. ئەجۋەب پېئىلنى، ھېلىقى ئەجۋەب پېئىلنى مازى، نېمە، مەجھۇل قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بىرسى پىلە ۋە بىئە دەپ، مۇنداق قىلە دەپ ئوقۇساق بولىدۇ. ئىككىنچىسى بۇرۇتۇش. يەنى ئىشمام دېگەن بۇراتتى دېگەن گەپ. ۋانى ياغا بۇرۇتۇپ، يا ۋامۇ چىقارماي، يامۇ يا چىقارماي. بۇ ھېلىقى نېمە ئەمدى ئۇ؟ تەجۋىد قائىدىسى. مەسىلەن، بۈيە دەيدىغان. بەزى قارىيلار ئاشۇنداق ۋە ئىزا قىلە دېگەننى ۋە ئىزا قىلە دەپ مۇنداق دەپ ئوقۇيدۇ. بۇ بىر قائىدە. يەنە ئۈچىنچى قائىدە، ۋاۋ بىلەن ئوقۇسام بولىدۇ، ئەجۋەب ۋاۋ يوسا. ھەم يا يوسىما، قۇلە ۋە بۇۋە دېسەكمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش ئۈچ خىل ئوقۇيمىز. ئۇختىرە ۋە ئۇنقىدەنىڭكى بابى. مەسىلەن، ئىپتەئەلەنىڭكى بابى ئەجۋەب بوپتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئىنپەئەلەنىڭ بابى نېمە بوپتۇ؟ ئەجۋەب بوپتۇ. ئەجۋەب بولسا، بۇنىمۇ ئۈچ خىل ئوقۇيمىز. بىرسى ئۇختىرە، ئىككىنچىسى بۇرۇتۇش، ئۈچىنچىسى نېمە؟ ئۇختۇرە ۋە ئۇنقۇدە دەپ دېيىش. ئەمما ئۇستۇخىرە ۋە ئۇقىمەنى ئۇنداق دېگىلى بولمايدۇ، ئەجۋەب بولسىمۇ. نېمىشقا؟ پۇئىلە بۇ ئىككىسى يوق دەيدۇ. ئەمدى بۇ يەردە پۇئىلە دېگەن بىر نەرسە يوق. ئۇختىرە دېسەك، پۇئىلە دېگەن نەرسە ئۇ يەردە چىقىدۇ. مانا ئۇستۇخىرە دېسەك، ئۇ چاغدا پۇئىلە ئۇ يەردە يوقاپ كېتىدۇ. يوق بولغاندىن كېيىن، شۇڭا ئۇ يەردە ئۇستۇپئىلە دەيدىغان بىر نەرسە يوق. پۇئىلە دېگەن قائىدىگە چۈشىدىغان. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئۇنداق دېيىلمەيدۇ دەيدۇ. ئەمدى ئەجۋەبنىڭكى مۇزارىسىدا ئەينى مەجھۇل قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئېلىپ قىلىپ قاتىمىز، يۆتكەۋاتىمىز، ئىش تۈگەيدۇ. مەيلى ۋاۋ بولسۇن، قايسى باب بولۇشىدىن قەتئىينەزەر. نېمە دەيمىز ئۇ چاغدا؟ يۇقالۇ، يۇبائۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يۇنقادۇ، يۇختارۇ، يۇستاخارۇ دەيمىز. قانداقكى تونۇدۇڭ سەن؟ سەرپ ئىلمىدا كامىل نېمە قىلدىڭ؟ تونۇدۇڭ. بۇنى بۇ يەردە دېيىشنىڭكى يەنە بىر قاتار نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق دەيدۇ.